السلام عليڪم سوره معذوري جي مختصر تشريح معذوري عربي ٻولي جو لفظ آهي جنهن جي معنيٰ آهي ضعيف يا بي حال. هن سر ۾ سسئي جي عاجزي جو احوال آيل آهي. پنهون جي سڪ ۾ سڃ مان سٽون ڏيندي پئي وڃي، سندس حال هيڻو آهي. شاهه سائين هن سر ۾ طالب جي ڪشالن جو ذڪر ٿو ڪري. کيس نفس ستائي ٿو پر هو مرشد جي صورت اڳيان رکي سڀني حرصن تي غالب ٿو پوي. حق جي جستجو ۾ جيڪي پوئتي پوندو سو کوٽو ليکبو. موذي ملعون نفس ان راهه ۾ رڪاوٽون وجهي ٿو. ان کي روڪڻ لاء ڪامل مرشد جي قربت ۽ رفاقت گهرجي. خودي ترڪ ڪري سهپ ڪبي ته حقيقي سونهن مرشد ۾ نظر ايندي. جنهن کي جانب جي جمال جو جلوو پسڻو آهي ته ان کي روحاني رهبر جي رهنمائي هيٺ اهي امر اکين تي رکي مرڻا اڳي مرڻو آهي. سالڪ کي تتي ٿڌي توڙ تاڻڻ گهرجي. سينگار کان دلبر جو ديدار بهتر آهي. وصل خاطر سر ساهه صدقو ڪرڻ عين عبادت ۽ سعادت سمجهڻ گهرجي. جيسين موت جو مشاهدو ٿئي، موت موت پتڻ آهي، جو عاشق سالڪ کي پرين ڀر پرين سان ملائي ٿو. مر ته موچارو ٿئين جي امر تي عمل ڪرڻ گهرجي. موت جي مصيبت موت مصيبت نه آهي. موت مهلقا جي منهن مقابل وٺي وڃڻ جو وسيلو آهي. سرڪار لطيف جي پاڪ پيرن پٺيان هلندي مون هن سر ۾ ڪافي بيت ۽ وايون لکيون آهن. ڪجهه انهن مان مثال طور پيش ڪريان ٿو. مهدا معذور جي رڳو جانب هيو جت، ڪڪرن ڪلور ڪري روڙي ڪڍيس رت. مرڻ سان مشاهدو آ قرب وارن جو ڪت، اچي ڪندو آرياڻي ڏکيء مٿي ڏت. نفي اثبات جو هي طالب اٿي تت، دم ۾ اسم تون وريام وڌيون وت. دم ۾ اسم تون وريام وڌيون وت، رک سسئي جيان ست ته پنهل ملئي پنڌ ۾. اڃا عرض ڪيو ته، مهدا معذور جي ڪجهه نه هو ڪوهه، جلاوطن ٿي جانب لئه رڙهي مٿي روهه، نڪي جل جبل جو نڪي ڏيرن ڏوهه، پيار وارن جي پرکا لئه ٿو لکي ائين لوهه، پيار وارن جي پرکا لئه ٿو لکي ائين لوهه، جا محبت ڪئي موهه سا ووڙي ور وريام چئي. مهدا معذور جي بلائون ڪين بيهن، ڪيون سجدو سسئي جو وريام وريون وڃن، هلندي هوت پنهون ڏي ڇپون پير ڇنن، جنھن کي لڳو خنجر لا جو، تنهن کي ڪهڙي ڪل ڪنڍن، توڙي لکون لک لڳن ته به پسان ڄام پنهونء کي. مون نه مليس محبوب سان، پويون ٿيو پساء، منهنجي محبت کي ٿو ڄاڻي هڪ الله، هلندي هوت پنهل ڏي، بيهڻ ڀانئيم گناهه، ور ڏي ويندي وريام چئي، روئي پسايم راهه، شل ڪيچي شهنشاهه، ملي اچي معذور سان. وائي آهي سائين سر معذوري ۾ ته، اچي پنهل پڪ ميان، پياري ٿو پٻ جبل ۾. پاڻ پيالو پياريائين منجهه لڪن لڪ، معذور سان ملو اچي آهيان هيڪلي هڪ، تو سوا ڪيم وٺندو تو سوا ڪير وٺندو ڀوريء جي ڀڪ، آرياڻي اجرا مون کي چوٽيء ۾ چڪ، وريام چئي ولوڙيو مون کي سورن ۽ سڪ، اچي پنهل پڪ ميان پياريو پٻ جبل ۾.